ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ጀነራል ታደሰ ወረደ ኣብ ሓፈሻዊ ጉዳያት ምስ ፌደራል መንግስቲ ንምዝታይ ናብ ኣዲስ ኣበባ ገይሾም ኣብ መቐለ ዝርከብ መሪሕነት ትግራይ ኣብ መቐለ ዘለዉ ተመዛበልቲ ካብ ሓደጋ ዝብእ ከድሕኖም ተኽእሎ የብሉን ዶ ኣብ ከተማ መቐለ ዝርከቡ ተመዛበልቲ ሕዚ እውን ባዛብ ኣብ ከቢድ ስጋኣት ይርከቡ ውዕሊ ፕሪቶርያ ክፍረም ውሳነ ኣብይ ኣሕመድ ዓብዪ ተራ ነይርዎ ኢሉ ኣቶ ጌታቸው ረዳ كم تجارو كاب تجارو انتي نصبح بهال تجري أفلالين نقول نجريفك أب حبراو وراي معساليو سلام أب كله كرنا تعلم تركبوا تقطعات التمدمنا زينات زعلت برست زينة فليمنا حزر ما نابزر زرام كناس جركم ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ሓፈሻዊ ጉዳያት ምስ ፌደራል መንግስቲ ንምዝታይ ናብ ኣዲስ ኣበባ ገይሾም ቤት ጽሕፈት ፕሬዚዳንት ከም ዝሓበሮ እቶም ፕሬዚዳንት ኣብ ሓፈሻዊ ኩነታት ምስ ፌደራል መንግስቲ ንምዝታይ ልኡኽ ትግራይ ሒዞም ትማሊ ዕለት 8 ታሕሳስ 2018 ግዝ ናብ ከተማ ኣዲስ ኣበባ ኣቕኒዖም ኣለዉ ኣብ ከተማ መቐለ ዝርከቡ ተመዛበልቲ ሕዚ እውን ብኣዛብ ኣብ ከቢድ ስጋኣት ኣለዉ ናብ ትማሊ 8 ታሕሳስ 2018 ዘውግሕ ለይቲ ኣብ ከተማ መቐለ ናብ ዝርከብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ዝኣተወ ዝብኢ ኣብቲ ማእኸል ኬንዳ እናሃሎ ብህዝቢ ወላ እንተተቐትለ ሕዚ እውን ግና ህፃናት ደቂ ኣንስትዮ ዓበይቲ ወለዲ ኣረጋውያን ኣብ ከቢድ ስጋኣት ስነልቦናዊ ሃስያን ከም ዝርከቡ ተገሊጸሎም ቅድሚ ሕዚ ኣዛብ ናብቲ ማእኸል መዕቆቢ ኣትዮም ክልተ ህፃውንቲ ብምንካስ እቲ ሓደ ህፃን ሽዑ ንሽዑ በቲ ዝብኢ ተበሊዑ ዝሞተ እንትኸውን እታ ካልአይቲ ህፃን ሰለፋን እግራን ተነኺሳ ንስለ ህይወታ ከም ዝድሓነት ዝዝከር እዩ ማእኸል መዕቆቢ 70 ካሬ ዙርያ መለሽ ሓፁር ብዘይ ምህላው ብተደጋጋሚ ኣዛብ እናኣቱ ኣብ ልዕሊ ተመዛበልቲ ጉዳት የብፅሑ ብምህላዎም ዝምልከቶም ኣካላት ብፅሑልና ክብሉ ድማ እቶም ተመዛበልቲ ፀዊዖም ኣለዉ እንኮ ዘላቒ መፍትሒ ብመሰረተ ውዕሊ ፕሪቶርያ ናብ መረበቶም ብምምላስ ከም ዝኾነ ዝሓበሩ እቶም ተመዛበልቲ ማሕበረሰብ ዓለም ክበፅሐሎም ተማሕፂኖም ኣለዉ ኣብቲ መዕቆቢ بأشح زوجر تمازبلت بتميت حمام ناتساقيو زركبو كم زخانة إزفلات وعلي بريترا كفر موسى أبي أحمد عبي ترى نيرو أتجيتها تشوردا تجري زي تخلو كينات دوم نوال تفتنا اسم معنا تنيرو دحر أب تجري ببوليتيكا فرد معرب تجري أحلفكا كمها ويد محجة من قساو دبات تجري أحلفكا كمها بتجرو يحسب نيرو اتزخنا جن كالي يبل أتجيتها تشوردا أب مودة ساعات كفرس غربة وعلى بريتيرا أب مودة ساعات أب تجري استتأشى جزيا ومحدار أم عرب تجري ريان سلطان كيهلو قالنا مقتاو تفتيني نيرو زعنك أصبو جن تجري تقبلنا تأين برون تجري حتى كتدقف ويكابت زتك توز زجد نيرو أتي عنك أب تسمع أنت زغط النيرو تسمع معنا مخشاف عدلو زل على نيرو أب زترى أبي أحمدن أهرو كيناتا نتسمع عم عراري يوم ناي أبي أحمد ترى أبز ولا نزر وأي تعمزل على ناي متعراي صراحة تصريحيو أتو جيتاتشو ردا بريتوريا stopped the war politics is imperiling the peace بريتوريا أتحدقا كوينات أتوكا بلوغيرو بوليتيكا جن أبحدقا كود غيرو كبل صحيفو يوم كم تجارو كاب تجارو انتي نتصبع بهل تجري أفلالاي نقول نقريفكا أبحبرا وراي معسال جدا يوم ودي سب بوليتيكا وانساسات راح يكون محبراون بوليتيكا وانساسا مخانو استتصحفة قدم لداتا كريستوسيو حزب تجرين بوليتيكا وفتراتي راح يكون نزبنات بستخايدة بوليتيكا وقالسي حدا بوليتيكا وسبقنا بهلن فتيرو بمسوعة النتن حبرا وخبرتات استنادقا دل حد الناس فترة ربحو وزنة حبيرو زنطفنا حبرا وعمام دلو زخانة حزبيو بوزحات حزبتات هلون حداقا كم زقات حزب تجري هلون زفتاتنو وشتاون قدامون بدهتات قد إمامويم لمون كم تمالي حبير كم بده جدًا جيرو لو بهل تجري أفلالاي نقول نقدفكا أبحبراو أجنداتات معسال جدًا يبل قاتيمون نازل لو صلاي غيرم بيتيو أفلالايات بوليتيكا بديالوغو يفتحون كبهال جاهيو زهدم كابزز قدا وغن أي منبرن حزبنا مسمولو كبرون أمربوتو مملاس نمان نموغن زقدا يكونن بوليتيكا ون كخون أي متقبون حقاو زيكون اعتقاد كاب تقراي موسى السلام يفترن بر أبر زلو حتو كخون أي منبرن سلازي زلنا لو عودي بدهيو عودي بوليتيكا إتيوبيا حيلتات سبالحك ألس زكايدلو مدركوين اللو
بزم خنيات كندك رحنتن مفلاي مقالس ጭርሑን ምንጻር አሰላልፋ ፖለቲካዊ ሓይልታት ንምትንታን ጸላኢ ኻን ፈታዊ ኻን ንምልላይ አሰላልፋ ኻን ምትዕራይ መድረኻዊ ትንተና ግድን ይብል ሕድሕድ መድረኽ ናይ ባዕሉ ሓይልታት ኣለዎ ሎም ዘሎ ቀደቕ ረሕንቲ ኣብ መንጎ ሓይልታት ዲሞክራሲን ጽንተ ዝፈጸመ መላኽ መንግስትን እዩ እዚ ዘይተቐበለ ፖለቲካ ኢትዮጵያ ክርድኦ ይኽእልን ነዚ ተኽእሎ ዝፈጠረ ርዕዮተ ዓለምን ቁሳዊ መሰረትን ምፍላጥን ኣገዳሲ ይብል ጽንተ ታሪኽ ዘሎም ሃገራት ናዚ ጀርመን ካምቦዲያ ቦስኒያ ሄርዘጎቪና ሩዋንዳን ከም ኣብነት ወሲድካ ጽንተት ምኽንያት እንታይ እዩ ዝብል ሕቶ بنصصر ملس مركبي كاليو استطقس هاجرات الجنوسايدن كفصم اب تمساسالي عبيتاي نبران جرمن رئيس مالستهان صلو درباو قالس زكايدلو سوشال ديموكراسي تمكرو زنبرو لهاجر استفطر اخرار بهيرتኛ ኃይል ዝፈጸመዩ رواندا سساتات جميرو بمنግስት ኃይልና ታንጸዝ ገበለ ዓለታው ጀኖሳይዲ ፖሊሲዮ በመንግስት ተመርሐዩ ካምቦዲያ ናብ ስልጣን ዝመጸ ወገን ሽማግሌታት አየድልኒ ዝፈጸመ ወንጀልዩ ስለዚህ መወገስዩ ነናይ ባዕል ምክንያት ያለው ወንበር መንግስታት ዝፈጸመው መሆኑ ገልጸው ቁልቁል ቁጠባ ዓለም 1929 ንኹነታት ተገዲድዎ ንጸገማት ጀርመን አይሁዳን መወንጀል ተጀሚሩ ኣብ ጀርመን ዝነበሩ ኃይልታት ዲሞክራሲ ንስነሳቶም ዝናቆሩሉ ዋነሩ ኣብ ህዝብ ትግራይ ዝተኻየደ ጽንተት መሰረታዊ ምክንያት ብመጽናዕቲ ምርዳእ የድልዩ እቲ ጉዳይ ለምውን ቀጽለሎ ህልውና ትግራይ ንምውሓስ ንስመር ኣብ ዝብል መቃን ንምዕሳል ግድን ይብል ህልውና ትግራይ ኣብ ሓደጋ ዝወደቀሉ ምክንያት ግልጽ እዩ ጸረ ዲሞክራሲ ኃይልታት ኣብ ስልጣን መቀጻሎም ሓደጋ ዘይተቀንጠጠ ምዃኑ ግልጽ ይገብሮ ኣብ ኢትዮጵያ ንዲሞክራሲ ዝጣበቅ ደርባዊ ኃይል ዝተዳኸመዩ ንዲሞክራሲ ዝቃለሳ ፖለቲካዊ ውድባት እውን ዝደኸማየን ሕገ መንግስታዊ ስርዓት እውን ኃይል ሚዛን ፈጢሩ ዓርሱ ዘይከላኸልዩ ዲሞክራሲ ዝብሉ ዝነበሩ ፖለቲካዊ ውድባት ሓበራዊ ግንባር በመፍጣር ዝከላኸልሉ ኩነት የለን ጉጅለ ብልጽግና ጽላኣት ትግራይ መንግስታዊ ፖሊሲ ክኸውን ኪኢሉ ናዚ ጀርመን አንጻር አይሁዳውያን ዝካየድ ዝነበረ መጥቃዕቲ መንግስታዊ ፖሊሲ ከም ዝነበሮ ማለት እዩ ኣብ ሩዋንዳ በሁቱ ዝዝወር መንግስት ጀኖሳይድ ጽላእ ቱትሲ መንግስታዊ ፖሊሲ ገይርዎ ነይሩ እዚ ንምርዳእ ዳንኤል ክብረት ዝተዛረበ ምርዳእ እዩ ሓደ ከንቲባ ድሬዳዋ ቁርዓን ብምጥቃስ ጸላእቲ ዝተባሃሉ ደቂ አብርሃም ኢሉ ደንበ ፈልዩ ስለዚ ሓደጋ ህልውና ትግራይ አብይ አሕመድ ናብ መዝነት ካብ ዝመጽእ ጀሚሩ መንግስታዊ ፖሊሲ እዩ ለምውን ይቀጽል ኣሎ ህልውና ሓደጋን ክባሃል ብቐንዱ ፕሮጀክት ጽንተት ህዝቢ ትግራይ قصالي زرغاغز تግራይ مفراس اجندا صلااتاي تقيرن قالس ህዝብ ትግራይ ብሄረ ትግራይ ፖለቲካዊ ውድብ ትግራይ መንግስት ቁጠባን ትግራይ አፍሪዮ አቅሚ ፖለቲካ ትግራይ مفراس ማለት አቅሚ ትግራይ مفراس እዩ ድሕሪ ኩናት ተመሊሳውን ከይተስዕረር ሰላስታው ጽንተቲ ካይደላሎ ትግራይ እዚ ምስካርቴጅ ቀደም ቱኒዚያ ብግዛት ሮም ምስተስዓረት ካሊ ሲቅረ ገዛ ከይስራሕ እግድ ስለዝተገብረ ዝጠፈ ስልጣን ምንጽጻር ይግባ ኣብ ካርቴጅ ፖለቲካ ኃይል ምስተስዓረ ህዝብን ስልጣንን አጥፊዮሞ ትግራይ مفراس فلما بوليتيكا وداب حوحات مفراس زبل امر زختل زلو بهره تግራይ بزي مرحه كقر مغباريو حوحات كم بوليتيكا محبر طرح انت يكون ابال حوحات ون باكل كطفي تفريلو اتو ጉዳይ كا ناي حوحات طرح يكونن اهديد بلصغنا انصراو نصانت زلو መንግስት ከይሎና خليو وعلي سلام بمزماز تمرص መንግስት بغزياو መንግስት كمسرت غيرو اب مفراس حدث قوم تنقدمت كيدو اب ግምት زلو زي منصصرن عنينين ون ناي زكيد مرأيايو حوحات حغاوነት ተኸልከለሉ ኣብ መንግስት ዘሎ እጃም በኸይድን መህሳስዩ መረጻ እንከ መጽእውን ህዝብና ዝመስሎ ከይመረጽ ተኸልክለሉ ሕጋውነት ሕወሓት ምኽላእ ማለት አባልነት ክብቶን ምግባር እዩ ንሕወሓት ከልክሎም ስምረትን ዝባል ንምምስራት ይሸባሸቡ ጸኒሖም አባላት ሕወሓት ብስምረት ክውረሱ ተሓሲቡ ዝተሰርሐ እዩ ቀጽሉ ሰራዊት ትግራይ ንምፍራስ ካብ ትግራይ ጉሒፍና ክነውጻለና በማል ኣብ ዓፋር መስተኣናገዲ ብምፍጣር ብገንዘብ እንታይ ቀረ ሰራዊት ከስድዑ ፈቲኖም ሓይሊ ትግራይ ፖሊሱ بحيل هودير كتكا أبدباباي تخاتعهم رينجر بلصقنا استخدنا حيل سلام زبل عطقون فطيرهم صعبو زلو سقومتي باجت تግራይ مأقاديو حد سمرتاوين باجت تግራይ ناعتهم كم استبدب يزارو باجت مأقاد بوليتيكا وقللاون مفتار تحاسيو استسرحيو سلازي سلاحتاو جنوسايد كقصل كم زلو صلااتنا علامهم كم زي غرفو مردايد اللي ابسغغر زركو بوليتيكا وقطبا زولدو حيل صلنتات دحر 7 عامታት ቃልስና ተረኸመ ዝመጸሉ ኹነታት ተፈጢሩ ملكعي أجندة تجري مخبر مثل عرسه وسانة حزب تجري حزبي نام ربطو نسمو كبرتو كملسيو كالي أجندة قال نجريو جروحنا ربح والكسبات انتي كنا ربح هلونان حزب تجري كخوني قباء سلام نعخ تجري